إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل الساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. إلهي كم من عدو انتظى علي سيف عداوته وشحذ لي ذبة مديته وارهف لي شباحتي وداف لي قواتل سمومي وسدد إلي صوائب سهامي ولم تنم عني عين حراستي وأضمر أن يسومني المكروه ويجرعني ضعاف مرارتي. نذرت إلى ضعفي عن احتمال الفوادح وعجزي عن الانتصار ممن قصدني بمحاربته ووحدتي في كثير ممن ناواني وارصد لي فيما لم أعمل فكري في الإرصاد لهم بمثلي. فأيدتني بقوتك وشددت وذري بنصرتك وفللت لي حدا وخذلته بعد جمع عديده وحشده وأعليت كعبي علي ووجهت ما سدد إلي من مكائده إلي ورددته علي ولم يشفي قليلا ولم تبرد حذاذات غيظي وقد غض علي أناملا وأدبر موليا قد أخفقت سرايا. فلك الحمد يا ربي من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي فكم من باغ بغاني بمكائده ونصب لي أشراك مصائده ووكل بي تفقد رعايته وأصبى إلي إصباع السمع لطريدتي انتظارا لانتهاز فرصتي وهو يظهر بشاشة الملق ويبسط وجها غير طلق. فلما رأيت دغل سريرته وقبح من طبع عليه لشريكه في ملته وأصبح مجلبا لي في بغيه أركسته لئن ميراثه وأتيت بنيانه من أساسه فصرعته في ذبيته ورديته في مهوى حفرته وجعلت خده طبقا لتراب رجله وشغلته في بدنه ورزقه ورميته بحجره وخنقته بوتره وذكيته بمشاقصه وكببته لمنخره ورددت كيده في نحره وربقته بالندامة وفساته بحسرته فاستخذى وتضاءل بعد نخوته وانقمع بعد استطالته ذليلا ماسورا في ربق حبالته التي كان يؤمل أن يراني فيها يوم سطوته. وقد كدت يا ربي لولا رحمتك أن يحل بي ما حل بساحتي. فلك الحمد يا ربي من مقتدر
لا يغلب وذي أنات لا يعجل صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وكم من حاسد شرق بحسرته وعدو شجيع بغيظه وسلقني بحد لسانه ووخذني بموقع عينه وجعلني غرضا لمراميه وقلدني خلالا لم تزل فيه. ناديتك يا ربي مستجيرا بك واثقا بسرعة إجابتك متوكلا على ما لم أزل أتعرف من حسن دفاعك عالما أنه لا يفتهد من آوى إلى ظل كنفك ولن تقرأ الحوادث من لجأ إلى معقل الانتصار بك فعصمتني من بأسه بقدرتك فلك الحمد يا ربي من مقتدر لا يغلب وذي ينات لا يعجل. صل على محمد وآل محمد واجعلني لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وكم من سحائب مكروه جليتها وسماء نعمة مطرتها وجدابل كرامة أجريتها وأعين أحداث طمستها وناشئة رحمة نشرتها وجنة عافية ألبستها وغوامر كربات كشفتها وأمور جارية قدرتها لم تعجزك إذ طلبتها ولم تمتنع منك إذ أردتها فلك الحمد يا رب من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وكم من ظن حسن حققته ومن كسر إملاق جبرته ومن مسكنة فادحة حولته ومن سرعة مهلكة عشته ومن مشقة أرحت. لا تسأل عما تفعل وهم يسألون ولا ينقصك ما أنفقت ولقد سئلت فأعطيت ولم تسأل فابتدات واستميح باب فضلك فما أكديت. أبيت إلا إنعاما وامتنانا وأبيت إلا تتولا يا ربي وإحسانا وأبيت إلا انتهاكا لحرمتك واشتراء على معاصيك وتعديا لحدودك وغفلة عن وعيدك وطاعة لعدوي وعدوك لم يمنعك يا إلهي وناصري إخلالي بالشكر عن إتمام إحسانك ولا حجزني ذلك عن ارتكاب مساختك. اللهم وهذا مقام عبد ذليل اعترف لك بالتوحيد وأقر على نفسه بالتقصير في أداء حقك وشهد لك بسبوغ نعمتك عليه وجميل إعادتك عنده وإحسانك إليه فهب لي يا إلهي وسيدي من فضلك ما أريده سببا إلى رحمتك واتخذه سلما أعرج فيه إلى مرضاتك وآمنوا به من سخطك بعزتك وطولك وبحق نبيك محمد صلى الله عليه وآله. فلك الحمد يا ربي من مقتدر لا يغلب وذي ينات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وكم من عبد أمسى وأصبح في كرب الموت
وحشرجة الصدر والنذر إلى ما تقشعر منه الجلود وتفزع له القلوب، وأنا في عافية من ذلك كله، فلك الحمد يا رب، من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي فكم من عبد أمسى وأصبح سقيما موجعا في أنة وعبيل، يتقلب في غمه لا يجد محيصا ولا يسيغ طعاما ولا شرابا، وأنا في صحة من البدن وسلامة من العيش، كل ذلك منك، فلك الحمد يا ربي، من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي فكم من عبد أمسى وأصبح خائفا مرغوبا مشفقا وجلا هاربا طريدا منجحرا في مضيق ومخبات من المخابي، قد ضاقت عليه الأرض برحبها، لا يجد حيلا ولا منجا ولا مأوى، وأنا في أمن وطمانينة وعافية من ذلك كله، فلك الحمد يا رب، من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وسيدي فكم من عبد أمسى وأصبح مغلولا مكبلا في الحديد بأيدي العداة لا يرحمون، فقيدا من أهله وولده، منقطعا عن إخوانه وبلده، يتوقع كل ساعة بأي قتلة يقتل وبأي مثلة يمثل به، وأنا في عافية من ذلك كله، فلك الحمد يا ربي، من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي فكم من عبد أمسى وأصبح يقاسي الحرب ومباشرة القتال بنفسه، قد غشيته الأعداء من كل جانب بالسيوف والرماح وآلة الحرب، يتقعقع في الحديد، قد بلغ مجهودا لا يعرف حيلا ولا يجد مهربا، قد أدنف بالجراحة أو مشحطا بدمه تحت السنابك والأرجل، يتمنى شربة من ماء أو نظرة إلى أهله وولده، لا يقدر عليها، وأنا في عافية من ذلك كله، فلك الحمد يا رب، من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وكم من عبد أمسى وأصبح في ظلمات البحار وعواصف الرياح والأهوال والأمواج، يتوقع الغرق والهلاك، لا يقدر على حيلة أو مبتلى بصاعقة أو هدم أو حرق أو شرق أو خسف أو مسخ أو قذف، وأنا في عافية من ذلك كله، فلك الحمد يا ربي، من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعلني لنعمائك من الشاكرين
ولآلائك من الذاكرين. إلهي وكم من عبد أمسى وأصبح مسافرا شاخصا عن أهله وولده متحيرا في المفاوز تائها مع الوحوش والبهائم والهوام وحيدا فريدا لا يعرف حيلا ولا يهتدي سبيلا أو متأذيا ببرد أو حر أو جوع أو عري أو غيره من الشدائد مما أنا منه خلف في عافية من ذلك كله. فلك الحمد يا ربي من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي ومولاي وسيدي فكم من عبد أمسى وأصبح فقيرا عائلا عاريا مملقا مخفقا مهجورا جائعا ظمآن ينتظر من يعود عليه بفضل أو عبد وجيه عندك وأوجه مني عندك وأشد عبادة لك مغلولا مقهورا قد حمل ثقلا من تعب العناء وشدة العبودية وكلفة الرق وثقل الضرب أو ضريبا أو مبتلى ببلاء شديد لا قبل له به إلا بمنك عليه وأنا المخدوم المنعم المعافى المكرم في عافية مما هو فيه. فلك الحمد على ذلك كله من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. إلهي وسيدي فكم من عبد أمسى وأصبح شريدا طريدا حيرانا متحيرا جائعا خائفا في السحار والبراري قد أحرقه الحر والبرد وهو في ضر من العيش وضنك من الحياة وذل من المقام ينظر إلى نفسه حسرا لا يقدر لها على ضر ولا نفع وأنا في خلو من ذلك كله بجودك وكرمك. فلك الحمد يا ربي من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين وارحمني برحمتك يا أرحم الراحمين. إلهي وسيدي وكم من عبد أمسى وأصبح عليلا مريضا سقيما مدنفا على فرش العلة وفي لباسها يتقلب يمينا وشمالا لا يعرف شيئا من لذة الطعام ولا من لذة الشراب ينظر إلى نفسه حسرا لا يستطيع لها ضرا ولا نفعا وأنا في خلو من ذلك كله بجودك وكرمك. فلا إله إلا أنت سبحانك من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد واجعل لي لك من العابدين ولنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين وارحمني برحمتك يا أرحم الراحمين. مولاي وسيدي فكم من عبد أمسى وأصبح وقد دنا يومه في حتفه وأحدق به ملك الموت في أعوانه يعالج سكرات الموت وحياضه تدور عيناه يمينا وشمالا ينظر إلى أحبائه وأمدائه وأخلائه قد منع من الكلام وحجب عن الخطاب ينظر إلى نفسه حسرا
لا يستطيع لها ضرا ولا نفعا، وأنا خلو من ذلك كله بجودك وكرمك، فلا إله إلا أنت سبحانك من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين، وارحمني برحمتك يا أرحم الراحمين. إلهي ومولاي وسيدي، وكم من عبد أمسى وأصبح في مضائق الحبوس والسجون وكربها وذلها وحديدها، يتداوله أعوانها وذبانيتها، فلا يدري أي حال يفعل به وأي مثلة يمثل به، فهو في ضر من العيش وزنك من الحياة، ينظر إلى نفسه حسرة لا يستطيع لها ضرا ولا نفعا، وأنا خلو من ذلك كله بجودك وكرمك، فلا إله إلا أنت سبحانك من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لك من العابدين ولنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين، وارحمني برحمتك يا أرحم الراحمين. إلهي ومولاي وسيدي، فكم من عبد أمسى وأصبح قد استمر عليه القضاء واحدق به البلاء، وفارق أبداءه وأحباءه وأخلاء، وأمسى سيرا حقيرا ذليلا في أيدي الكفار والأعداء، يتداولونه يمينا وشمالا، قد حصر في المطامير وثقل بالحديد، لا يرى شيئا من ضياء الدنيا ولا من روحها، ينظر إلى نفسه حسرا لا يستطيع لها ضرا ولا نفعا، وأنا خلو من ذلك كله بجودك وكرمك، فلا إله إلا أنت سبحانك من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لك من العابدين ولنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين، وارحمني برحمتك يا أرحم الراحمين. إلهي ومولاي وسيدي، وكم من عبد أمسى وأصبح قد اشتاق إلى الدنيا بالرغبة فيها، إلى أن خاطر بنفسه وماله حرصا منه عليها، قد ركب الفلك وكسرت به، فهو في آفاق البحار وظلمها، ينظر إلى نفسه حسرا لا يقدر لها على ضر ولا نفع، ولا خلو من ذلك كله بجودك وكرمك، فلا إله إلا أنت سبحانك من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لك من العابدين ولنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين، وارحمني برحمتك يا أرحم الراحمين. إلهي ومولاي وسيدي، وكم من عبد أمسى وأصبح قد استمر عليه القضاء وأحدق به البلاء، والكفار والأعداء وأخذته الرماح والسيوف والسهام، وجدل صريعا، وقد شربت الأرض من دمه، وأكلت السباع والطير من لحمه، وأنا خلو من ذلك كله بجودك وكرمك لا باستحقاق مني، يا لا إله إلا أنت سبحانك من مقتدر لا يغلب وذي أنات لا يعجل. صل على محمد وآل محمد، واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين، وارحمني برحمتك يا أرحم الراحمين.
وعزتك يا كريم لأطلبن مما لديك ولا لحن عليك ولا أمدن يدي نحوك مع جرمها إليك يا ربي. وبمن أعوذ وبمن نلوذ لا أحد لي إلا أنت أفتردني وأنت معولي وعليك متكلي. أسألك باسمك الذي وضعته على السماء فاستقلت وعلى الأرض فاستقرت وعلى الجبال فرست وعلى الليل فأظلم وعلى النهار فاستنار أن تصلي على محمد وآل محمد وأن تقضي لي حوائجي كلها وتغفر لي ذنوبي كلها صغيرها وكبيرها وتوسع علي من الرزق ما تبلغني به شرف الدنيا والآخرة يا أرحم الراحمين. مولاي بك أستعنت فصل على محمد وآل محمد وأعني وبك استجرت فأجرني واغنني بطاعتك عن طاعة عبادك وبمسألتك عن مسألة خلقك وانقل لي من ذل الفقر إلى العز الغنى ومن ذل المعاصي إلى عز الطاعة فقد فضلتني على كثير من خلقك جودا منك وكرما لا باستحقاق مني إلهي فلك الحمد على ذلك كله. صل على محمد وآل محمد واجعل لي لنعمائك من الشاكرين ولآلائك من الذاكرين. سجد وجهي الذليل. ہو سکے تو اس کو سجدے میں پڑھ لیں اگر ممکن ہو سکے. یعنی میں نے ذلت کے ساتھ اپنے چہرے کو تیری بارگاہ میں رکھا ہے کہ تو عزیز ہے اور تو جلیل ہے، میں فانی ہوں تو دائم اور باقی ہے. میں اسے آہستہ اسپیڈ میں پڑھوں گا، آپ سے اگر ہو سکے تو تھوڑا تھوڑا سا جتنا ہو سکے میرے ساتھ اس کو پڑھیں. سجدہ وجہی الذلیل لوجہک العزیز الجلیل. سجدہ وجہی البالی الفانی لوجہک الدائم الباقی. سجدہ وجهي الفقير لوجهك الغني الكبير. سجد وجهي وسمعي وبصري ولحمي ودمي وجلدي وعظمي وما أقلت الأرض مني لله رب العالمین. سجدے سر اٹھا لیجئے گا. اللہم صل علی محمد وآل محمد. اللہم اعد علی جہلی بحلمک وعلی فقری بغناک وعلی ذلی بعزک وسلطانک وعلی ضعفی بقوتک وعلی خوفی بأمنک وعلی ذنوبی وخطایا بعفوک ورحمتک یا رحمن یا رحیم. اللہم انی ادری بک فی نحر. اب ہر اس ظالم کو کہ جو جہاں کہیں انسانیت پر ظلم کرنے والے ہیں پروردگار نیست و نابود فرما دے انہیں تو انشاءاللہ. اور ان سب کے ظلم سے پروردگار تو تمام انسانوں کو، تمام مسلمانوں کو، مومنین کو اپنی پناہ میں لے لے انشاءاللہ سے. وَأَعُوذُ بِكَ مِن شَرِّ فَاكْفِنِيهِ بِمَا كَفَيْتَ بِهِ أَنْبِيَاءَكَ وَأَوْلِيَاءَكَ مِنْ خَلْقِكَ وَصَالِحِ عِبَادِكَ مِنْ فَرَاعِنَةِ خَلْقِكَ. تیری مخلوقات میں جو فرعون ہیں ان کے شر سے بچا لے تو. وَطُغَاةِ عُدَاتِكَ، اور جو ظلم کرنے والے اور طغیان کرنے والے ہیں ان کے شر سے اور
وہ جو ظلم کریں ان کے ظلم سے تیرے مظلوم انسانوں کو محفوظ فرما پروردگار تو وشر جميع خلق برحمتك يا ارحم الراحمين انك على كل شيء قدير وحسبنا الله ونعم الوكيل اللهم صل على محمد وآل محمد. آپ نے دعا کے ترجمے پر غور کیا ہوگا، اس میں 19 اجزاء ہیں اس دعا کے، جیسے دعا جوشن کبیر میں 100 بند ہیں، اس میں 19 ہیں، اور ہر بند کا تقریباً آغاز اس طرح سے ہے کہ پروردگار کتنے ہی لوگ صبح کرتے ہیں اس عالم میں اور شام کرتے ہیں اس عالم میں کہ وہ ظالمین کے ظلم میں ہوتے ہیں، اور کہیں پر ہے کہ وہ مریض ہوتے ہیں، کسی جز میں یہ ہے کہ پروردگار وہ کھانے اور پینے کی لذت سے محروم ہوتے ہیں، کسی جز میں یہ ہے کہ وہ اسیر ہوتے ہیں، اور وہ کچھ ہوتے ہیں جو سمندروں کی گہرائیوں میں ہوتے ہیں، جو روشنی کو دیکھ نہیں پاتے، کچھ اپنی ان مصائب و کیفیت میں ہوتے ہیں، اور ہر جز کا اختتام اس پر ہے کہ پروردگار تو نے مجھے ان مصائب سے محفوظ رکھا اور میں اس وقت عافیت میں ہوں، تو میں تیری نعمتوں کو یاد کرتا ہوں اور تیرے احسانات پر شکر بجا لاتا ہوں. یہ بار بار اس کی تکرار کی گئی، اور پھر آخر میں دعائیں جو مانگی گئی ہیں اس میں ایک بہترین دعا رزق کی اس طرح سے ہے کہ پروردگار مجھے وہ رزق عطا فرما دے کہ جس سے دنیا اور آخرت میں میری عزت بڑھ جائے. ہر رزق ضروری نہیں ہے کہ انسان کی عزت کو بڑھائے، ہو سکتا ہے کبھی کوئی گناہ کی طرف لے کر چلا جائے انسان کو، لیکن مجھے وہ رزق عطا فرما جو مجھے شرف عطا کرے دنیا میں اور آخرت میں. یہ دعائے جوشن صغیر امام موسیٰ کاظم علیہ السلام سے منقول ہے، دشمنوں کو دفع کرنے، بلاؤں کو دور کرنے کے لیے مؤثر ہے. امام کے زمانے میں ایک امام زادے تھے، امام حسن علیہ السلام کی اولاد میں سے حسین ابن علی ان کا نام تھا، اور پورا ان کا شجرہ یہ تھا کہ حسین ابن علی ابن حسن مثلث ابن حسن مثنى ابن حسن مجتبی ابن علی ابن ابی طالب. یہ مقام فخر پر جو مکہ کے قریب ایک مقام ہے، 8 ذی الحج کو 169 ہجری میں ان کی شہادت واقع ہوئی. جب شہید کر دیا گیا انہیں تو ہادی عباسی جو اس وقت خلفائے بنی عباس کا ایک بڑا ظالم بادشاہ تھا، اس نے یہ ارادہ کیا کہ اب اہل البیت میں سے جو سب سے اہم فرد ہیں وہ موسیٰ کاظم علیہ السلام ہیں، ان کو شہید کر دیا جائے. علی بن یقطین جو امام ہی کے حکم سے ایک وزیر تھے خلفائے بنی عباس کے دربار میں، انہوں نے خط لکھا امام موسیٰ کاظم علیہ السلام کو، جس میں انہوں نے آگاہ کیا کہ یہ خلیفہ وقت اس بات کا ارادہ رکھتا ہے کہ آپ کو اب شہید کر دے. امام کو جب یہ خط موصول ہوا تو امام نے اپنے اہل و عیال کو جمع کیا اور امام نے پوچھا کہ تم کیا سمجھتے ہو، کیا کرنا چاہیے ہمیں؟ تو ان سب نے یہ کہا کہ مولا آپ اس وقت مخفی ہو جائیں اور دشمنوں کی دسترس سے دور ہو جائیں. امام نے مسکراتے ہوئے فرمایا کہ خوف نہ کرو، اس لیے کہ جب اگلا خط آئے گا بغداد سے اس میں اس خلیفہ ہادی عباسی کی موت کا ذکر ہوگا اور وہ اس وقت تک مر چکا ہوگا، اس لیے کہ میں نے دعائے جوشن صغیر کو پڑھ لیا ہے اور پیغمبر اکرم کو خواب میں دیکھا ہے جنہوں نے مجھے دشمن کی ہلاکت کی خوشخبری سنائی ہے. انشاءاللہ تمام انسانیت کے جو دشمن ہیں اور اللہ کے دین کے دشمن ہیں نیست و نابود، تباہ و برباد ہوں. امام موسیٰ کاظم علیہ السلام کو ہدیہ کرتے ہوئے مل کے صلوات بھیج دیجیے گا اس دعا کی قبولیت کے لیے انشاءاللہ. اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم. تو امام نے یہ 19 بندوں کی دعا ارشاد فرمائی، جس میں دنیا کی سختیوں کو بیان فرمایا، پھر اللہ کی نعمتوں کو بیان فرمایا، اور دعا کے آخر میں ہم خدا سے التجا کرتے ہیں کہ محمد اور آل محمد علیہ السلام پر وہ درود بھیجے اور اس کی نعمتوں پر شکر کرنے والا اور احسانات کو یاد رکھنے والا قرار دے ہمیں. امام حسین علیہ السلام سے بھی ایک حدیث ہے کہ دعائے جوشن صغیر و کبیر کو کفن پر لکھنا مستحب ہے. البتہ اس حصے پر ظاہر ہے کہ نہیں لکھا جا سکتا کہ جہاں پر نجاست نکلنے کا اہتمام ہوتا ہے بعد میں مرحوم کے لیے کہ کہیں دعا کی یا اسماء الہیہ کی بے ادبی نہ ہو جائے، وہ مسائل اپنے مقام پر، لیکن خود مرحوم کے لیے بھی یہ باعث برکت ہے اس کی قبر میں، چونکہ امام موسیٰ کاظم علیہ السلام کی تعلیم کردہ دعا ہے. لہٰذا بس میں چند فقرے باب الحوائج کی بارگاہ میں عرض کروں گا. آپ جانتے ہیں کہ کس حاجت کے لیے ہم یہاں پر موجود ہیں، اور ہر ایک کے دل میں بس ایک دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی جلد سے جلد حضرت حجت کے ظہور پر نور میں تعجیل فرما دیں انشاءاللہ سے، کہ اصل انتقام تو اسی وقت ہوگا کہ جب مہدی فاطمہ تشریف لائیں گے. مولا موسیٰ کاظم علیہ السلام اتنے نحیف اور لاغر ہو چکے تھے اپنی زندگی کے آخری ایام میں کہ ایک سائے کی طرح محسوس ہوتے تھے. یہ عجب جملہ ہے، جیسے بی بی فاطمہ تو زہرا سارت کا شبہ ان کے لیے کہ سائے کی طرح محسوس ہوتی تھی، ایسے موسیٰ کاظم باب الحوائج مولا سائے کی طرح
اور زندان میں فرماتے تھے خلصنی یا رب، پروردگار تو مجھے اب اس دنیا سے نجات عطا فرما دے، اللہ اکبر، میری موت کا سامان فراہم فرما دے۔ اب زندان میں روزہ رکھتے تھے تو جانتے ہیں روزہ کیسے افطار ہوتا تھا امام موسیٰ کاظم علیہ السلام کا۔ اب کوئی مہمان آئے آپ کے گھر جس نے روزہ رکھا ہو تو کم سے کم شاید تو آپ پانی تو پیش کریں گے نا اسے۔ امام کا روزہ افطار ہوتا تھا تازیانے کھا کر۔ پھر امام کی شہادت کے بعد بھی جو امام کا جنازہ اٹھایا گیا، بس میں ایک فقرہ کہتا ہوں، آپ پہنچ جائیں گے انشاءاللہ امام کے مصائب تک۔ دعا کریں کوئی ایسا شخص قرآن نہ اٹھائے جسے قرآن اٹھانے کی تمیز اور احترام نہ ہو۔ امام موسیٰ کاظم علیہ السلام قرآن ناطق کا جنازہ، زنجیروں پر خون کے نشان تھے، اور امام کا جنازہ بغداد کے پل پر پھینک دیا گیا، نعوذ باللہ من ذالک۔ میں کہوں گا مولا، لیکن خود آپ ہی نے ارشاد فرمایا ہے، آپ اہل بیت علیہ السلام سے منقول ہے کہ کتنے ہی مصائب آ جائیں، لا یوم کا یوم کا یا ابا عبد اللہ الحسین، کسی کی مصیبت کا امام حسین علیہ السلام کی مصیبت کی طرح نہیں ہے۔ کیوں؟ اس لیے کہ فقط حسین ہے جن کے لاشے پر ایک بیٹی بھی موجود تھی 4 سال، اور وہ باپ کے لاشے سے ایسے لپٹی ہوئی تھی کہ فریاد کر رہی تھی، بابا آپ کا سر شیور لے کر چلا گیا، بابا میں کہاں بوسا دوں آپ کے رخساروں پر بابا۔ عزیزو 3 باب الحوائج ہیں جنہیں شدت تکلیف میں گویا تڑپنے کا موقع بھی نہ مل سکا۔ ایک باب الحوائج ابو الفضل عباس ہیں جن کا جسم ہی نہ بچا تھا، اتنے ٹکڑے ٹکڑے ہو گئے عباس کے لاشے کے۔ ایک حسین کے علی اصغر ہیں کہ جو باپ کی گود میں تیر لگا، اور تیسرے باب الحوائج میرے مولا موسیٰ کاظم علیہ السلام ہے کہ جن کا جنازہ کچھ مزدوروں نے اٹھایا تھا۔ 18 بیٹے تھے امام موسیٰ کاظم کے، لیکن 4 مزدوروں نے بغداد کے پل پر۔ وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا عَلَى مُحَمَّدٍ أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ يا أبا الحسن ويا أبا إبراهيم يا موسى بن جعفر أيها الكاظم يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله۔